يقول شاعر من بني الجهمي عريق المعدني يا غيمة الأفراح شني وانت يا الهاجوس هات. ما ناش مستغني عن أحبابي ولا عن موطني، بشمخ في أفراحي وحزني كالحيود الشامخات. يا العاصمة هني وغني واطربي وتفنني، وجبي ابن الخال ياسر مني اسم التهنيات، وجبي ابن الخال ياسر مني اسم التهنيات. زام المهدى من الشيخ بكيل أحمد محمد الجهمي إلى خالها الشيخ القدير ياسر المنتصر بمناسبة زفاف ابنها العريس الغالي عبده ياسر المنتصر، فألف ألف مبروك للعريس الغالي، دامت أفراحكم آل المنتصر. يقول شاعر أداء الشاعر أبو عزة إبراهيم. يقول شاعر ما وبان الجهم ويعروي المعدني، يا غيمة الأفراح شني وانت يا الهاجوس هات. يقول شاعر ما وبان الجهم ويعروي المعدني، يا غيمة الأفراح شني وانت يا الهاجوس. انا مستغنى وي عن احبابي وي ولا وعن موطني، بشمخ في افراحي وي وحزني كالحي ودشامخات. ما ناش مستغني عن احبابي ولا عن موطني، بشمخ في افراحي وحزني كالحيود الشامخات. يا العاصمه هني وغني واطربي وتفنني، وجبي ابن الخال ياسر مني اسم التهنيات. سوي لعبده عرس فني يا الهواجس واعتنيه، ودرعي الواقي وحصني شخص محمود الصفات. يا العاصمه هني وي وغني واطربي وي وتفنني، وجبي ابن الخوال ياسر مني اسم التهنيات. سوي لعبده عرس فني والهوى واجس واعتني، ودرعي الواقي وحصني شخص محمود الصفات. سلام من لسنوي لديها مواتها وما تنحني، اخوالي يا للمنتصر وانعم بهم في النايبات. سلام من لسنوي لديها مواتها وما تنحني، اخوالي يا للمنتصر وانعم بهم في النايبات. فزعتهم تسمون وتغني عوازمها وما ينثاني، يشهد لهم انسوي وجني والمواقف شاهدة. لازال يسر الود مبني بويننا والمهياني، من حب نفسه وما لاصحاب النفوس الطيبات. يا عبده افرحنا وزفافك ما وين يسواري ويماني، نلت التمني زوافاتك منية من اغلى الامنيات. انت على ذهني وما ينسى والعز ويزل الداني، لولاك يا ابن الخوال ياسر ما نظمت القافيات. انت على ذهني وما ينسى العزيز الا الدني، لولاك يا ابن الخال ياسر ما نظمت القافيات. والضيف به ترحيب مثني ذي في العرس الهني، من طيب خاطر جاي يهني مرحبا يرحب ميات، من طيب خاطر جاي يهني مرحبا يرحب ميات. انت على ذهني وما ينسى والعز ويزل الداني، لولاك يا ابن الخوال ياسر ما نظمت القافيات. والضيف به ترحوي بمثني ذوي فيا والعرس الهاني، من طيب خاطر جواي هني مرحبا يرحب ميات. والضيف.